خب درود هموطنان عزیز، هواداران کانال خادم خلق. امیدوارم که یک شما خوب، صحت، سلامت و خانواده و سربلند هم باشه. درود خداوند و خانواده یک شما هم باد. امیدوارم که همتون صحت، سلامت، سربلند و خانواده هستین. من دوستای عزیزم، امروزه صحبت ما داغ جامعه، یعنی در حادثه های تاجیکستان، یا که بگیم که اوج گرفتن جنایت ها در تاجیکستان، در این مسئله کم ترک فکر نظر خدمت میگم. من باز هم میگم که برای شما این برنامه یگان چیز نیست، این فکر نظری شخصی من هست و یک برادرم خواسته بود که گفت که من همراه تو میخواهم بحث کنم و بگیم که من قطعی کدام بحث هم کردنی نیستم. چیست نما میگم، در خیلی مردک باری گپ زنم، اگر من قطعی کدام بحث هم کردنی نیستم. برای چی؟ برای اون که بحث از کجا پیدا میشود، از آن جای پیدا میشود آن کس در فکر تو راضی نیست و تو در فکر او راضی نیستی. اصلی داغ همین مسئله وطنی ما هم همین رزبرز برو همین بحثا بود. اگر با دین هم برگردیم بیایم، یعنی که همین بحثای دینی بین همین بگیم که مذهبا یک شدن هم میتونن، یا که بین خیلی دامله های تاجیکستان هم بگیم همین بحثایی که ایش خوندگی ایش دیگه خیلی میفهمه، هر دش یک گپ گفته ایستادم، فقط جای میشوه که بگیم یک تاش شاید کم ترکک دیگه خیلتر فکر قطعی گپ زنه، که همین دیگه خیل ستیل قطعی گپ زنه ایش دیگر میان در سرش بحث میشون. یعنی بحث بگیم که از یک طرف خوبی داره و از طرف دیگر بگیم طرف ناخوبیش همین است که اگر در общество بحث کنی، در جامعه بحث کنی، گویم گوناگون فکرها تولد میشه و برای در سری مردم. برای همون فکر نظری من هست هموطنای عزیز، از همین فکر نظری من بگیم که کدام معقول است طرفداری میکنه و کدام معقول نیست، میتونه که گفتی هم گپو فکر نظری خیلی چه کانال کرده گپ زدن گیره. امروزه ما واقعا هم در برای گویم داغ جامعه صحبت میکنیم که جامعه واقعا هم تا کجا اومد رسید. یک نوار دیدم سحر قطعی در فیسبوک، یک نوار دیدم یک مادر فرزند خود میزنه، یک مادر جوان فرزند خود میزنه و میگه که تو از همه اولاد حرام هستی، ترا خونت حرام است، قرتق جف میکنه، میکشمت، میگه خلاص همه خیلی حادثه میشه. دیگر من ناراحت شدم واقعا. یک انسانی که بگیم که همچون میخوام جامعه سالم باشه، همچون وطنی ما سالم باشه، مردم ما سالم باشه، و از همین جهت من کمتر ناراحت شدم. از این پیشتر یک بحثی چرا خشتمان ها، چرا کلین ها خشتمان ها را میکشن، خشتمان ها کلین ها را میکشن، و اینم یک بحثی رادیوی آزادی بود، او را هم تماشا کردم. طرف معظمه قادر و بود و طرف دیگر راستی یک مادر دیگر از تاجیکستان بود. یعنی این بحث هم گوش کردم، یعنی خلاص براری. اول که دو زن یعنی که فکرهاشون یک میشود، کوشش میکنن، استرات میکنن، بعضی جا در خودشون امنی تر بگیرن از ای دیده گپ زنن، یگان گپی امنی گپ زنن، یعنی که یه همون بگیم اما فکرهاشون یک است. در اینجا بگیم که زن و مرد میبود دیگر خیلتر میشید شاید بحثو. در مردم هم خیلی است، یعنی که دو مرد فکرهاشون یک خیلی است، اگر گرچند با ایش امنی تر خچه میگیره، میخواه گپ زنه، او را گوش میکنه او چی گفت، همون مسئله را گفت، ای با همون مسئله را میخواه ایت طرف بدرویه بگده، همون خیلی است. حتی فکرها یک میشه.
ما چی گفتنی بدم در این مسئله که داغی که در جامعه ما میشه و یا که خسر خشتمان هم میکشن، خشتمان خسر هم میکشه، زن شوهر هم میکشه، زن خشتمان هم میکشه، خشتمان کلین هم میکشه، پیسر پدر هم میکشه، پدر پیسر هم میکشه، پدر دختر هم میکشه. همه چیزها اوج یافت در جامعه ما، یکی خیلی رشد یافت رفت، یکی بالا شد سطحش. سبب اصلی چی هست در همین چیزو؟ سبب اصلی گویم که خودی انا همون تربیه‌ای که خودی ما و شما دیده استادیم از خوردی میشه. در جامعه ما به ای هم هزارها کودک ها هم خیلی کشته میشود، ولی میگن که اصلا چی خیر این هم خیلی کشته میشه و هیچ که را اکسپرتیز نمیکنه از چی مرد از چی کو کرد. خپی من خپی تو بین اویله میشه و خیلی میگه که زدی مرد کودک، یعنی که رسانوی نمیشه و سلوچای نه بدن حادثه هایی که خیتون شاید خشلاقاتون ده باشه. پدر بالای انگور ده بگیم که برومده چی کردن میگیره، کودک هم ای بالوش میبره فرو گفته تلا میکنه، بگیم که میغلطه میبره، بگیم که واقعا هم اگر خیلی بگیریم بد حادثه ای که بگیم که خر شتقتی زد، کودک را نگاه نمیکنه، پیش خر طرف خر میه شتق زد جانش برآمد. هستی خیلی حادثه ها زیاد میشوند، اما خپی من خپی تو در داخل اویله سرزه حاجی همین کودک هم اگر مرده میمون، همین کودک مرده میمون، آتش میومد و چشم میومد میگم خپی من خپی تو چیکار کردی؟ میگم خیلی زد مرد. تمام خپ که بگو کسل بود مرد، نگو که قمه میشه سود میشه. و میگرفتن همیرا فردا میبروردن میگفتن که کسل شد کودک یک یبوره همین کوی چی شید مرد، میبردن گروش میکردن. تمام این حادثه هایی که روزمره میشه، روزمره هر روز میشه این چیز، برای که از یگان اکسپرتیز یا رو نمیگذارونن سببش چی خیلی مرد گفته هم تا میگیرن میبرن روزمره گروش میکنن میرون. این حادثه ها میشه و این حادثه ها مثال میتونه که اوج یابه. چرا اوج یابه؟ عادی ترین چیز است در همین اروپا شما گشته استودین یگان ناتسیس یا یگان انسانی که شما را تحقیر نمیکنه، حقارت نمیکنه، یگان انسان بد نگاه نمیکنه شما ده عجیب در نظرتون میتوه گویا که همه واسپیتنی هست همین خیلی که یعنی در این استرانسو هم خیلی بد تبسم نگاه میکنه. نه اشتباه هست. اگر کمتر اروپا سلابی شوه که بعد میبینه چه خیلی ناسیونالیست ها میبروین. همه ایجا از همون بگیم که سلاب است، اوجه سیستم سلابی شدن گرفت برآمدن میگیره. این هم نشانه بگیم که اوجه فرسوده شدن سیستم امروزه تاجیکستان نشان میده که یعنی دیگه به درجه اومده است که انسان ها کشوکشی و قتل فرزند کشی و خشتمان کشی و اصلی سیستم هست. اینجا گناهگار اصلا سیستم میشه. حاضر همین روز اگر اروپا این همین ممی که سلابی شوه کو فردا ببین چقدر رکت ناسیونالیست میبروید. یکی همون رکت های ناسیونالیست ها دفته وزو باشن که تبسم کده نگاه کده میستن نه هم نگاه به وقت شوه او دو میکنن که خدا میگه وقت شوه که مو همون یک میگه سلابی شوه مو خطی و گب زنیم. یعنی که در اینام رشک هست، در اینام ناموس هست، در اینام بگیم اما از سیستم، از ساختار، از قانون بگیم که هراس میکنن میترسن. ببینید در روسیه یک آدم یا شیشه عرق بزنه اگر دنیا را دیوانه میکنه. در اینجا 5 شیشه عرق شبته کو مست غلطیدگی ای کو هم تا میخیزه گفتی همون گپا کو ترکو حقارت نمیکنه، دهنش از دیت نمیکشویه، همین تا خشرو کو میروه. برای چی؟ گر ناسیونالیست هم باشه، برای که قانون را جزا میده. اگر که مست شده تره او دوینای میشه و جزاش. از همین ترسیده بگیم که او بگیم از قانون ترسیده او کوشش میکنه که قطعیت سر به سر نشوه یا که تره گب نزنه. یک رفیق ما را بگیم که از عرب است، یک مست شده مونده
برای که تا ایدیگه دولت اومدگی گپ زدن داد همین خیلی پریتنزیا کردن دا ایده در پیشش بدگی خیلی همون ملت خودش تلفن دا سیومکا کرده است و در پلیسیا داد گویم که او را برای همین گپش جریمه کردن بگیم که $500 یعنی 2000 زلوتی جریمهش کردن و 2000 زلوتی را گرفتن در این جرای ما دادن با او خودشون چند بخشون جریمه کرده باشه نامعلوم خاطری که اون ناسیونالیستی کردیده یعنی از این چیزا میترسن اگر اجازه اصلاح بشه و همین قانون کو کاش دفترای باید شاید که مور رنگ روسیه ببرویم بزنن کاش دفترای شاید رنگ روسیه کو گروپا شده شاید کوچه دا کو بکوان کو کجا دا ایو اومدگی و بروان ایجا این طور چیزا هست و این چیزی که در تاجیکستان شده ایستاده است کشوکشی و لعنت پدر دیگر گفته اینا هم از اون جمله از همون سلابی شدن سیستم هست که دیگر قوای کنترل مردم نکرده ایستاده است که یعنی مردم یعنی کنترل کنه این اولین چیز است اولین یکم همی است دویمین چیزی که ببینین همون کودک از خوردی به یک نفرت کلان می شود هر گاهی که مادر غضب کنه بگیم او کودک هم میزنه او کودک همون گپ میشنوه خونی تا حرام استی تا از ذات حرام استی یعنی او کودک کی شده کلان می شود سوال به شما پیدا می شود کی شده ظالم شده کلان می شود فردا در دستش یگان چی بزنه انا بعد رنگ امام علی واری کو تو معلم ده موندگیش برده زندان میکنه یعنی همین خیلی میشود دیگر ما کودک خودمون هم خیلی تو حرامی تو فلانی یا که مادرهای ما کودک زده بگیم یا پدرهای ما نفرت خطی کن ننویس خطی کلان میکنه ای زدی یک خولیگانی گفته یا شپلا پوزای مثال گیریم هست ای چیز یکی وقتی کودک زدن ده همون قهر آتشه یا قهر خشتومانشه همش آورده سری همون کودک ده بار کده میزنه گفته میزنه شنوانده میزنه او کودک چی میشه اصلا کلان شود خیلی نمورد زدی نمورد یکی کلان شود چی میشه یه پسیخیچسکی ویران انسان است برای او را باز هم اگر هم خیلی شانس پیدا شد برای کار کردن او کودک حتما میکنه این چیزا حتما میکنه این هم چنانی که امام علی امروز کرده ایستاده است هم مرام پدریت کشته ایستاده است پدریت قتل کرده ایستاده است پدریت برای چی برای که اینم یعنی یکی از پسیخی چیز که دولینی و ای پدرش هست تو امروز خودش معین کردگی نیست ایزا میکشه ببینید 80 درآمد است ایزا میکشه که از واقعیتی حیاتی خود گپ زنه 80 درآمد است میدونید چه خیلی تراوما داره شاید همون وقتا بگیم که نمیدونم چی هوشیده باشه گرد اطرافش دایره این اگر تو خودش گپ زده حل کرده دلش خالی نکنه کو او اسپاکایت نمیشه این دولینی پسیخیکی داره همین انسان 80 درآمدگی انسان تو امروز از پدر خچه پنهان میکنه کی است تو امروز گفت که همون گپو امروز ببینه کارتوشکا خط سلفی کرده است انار خط سلف این آدمی سالمی کار نمیکنه آدمی سالم این کار نمیکنه نسم هم دلی ما براتون میگم رفته گو گوسفند خطی سلفی خطی نمیدونم کاو سلفی خطی پرنده سلفی خطی درنده سلفی خطی چرنده سلفی خطی میوه و سبزوات سلفی کجا دیدین یک آدمی سالمی نمی کار کنه کجا دیدین یگان آدمی سالمی کار نمیکنه این همون نشونه بگیم که پسیخی چیز که بگیم ویران بدنی همین انسان ها نشون میده در کودکیش دولینی زدگیان نمیدونم باید گفت که از دیگر پدر هست شاید دیگر پدر اذیت دادگی هست ایرا شاید هر چی شدنش ممکن است هر چی شدن ممکن است برای اون که ایرا هیچ که حاضی پسیخولوژی چیز که قطعی صحبت کرده فهمیده نمیشه مثلا یک دوست نداره در برش یک
рафиқ надора, як дил мекушодаги инсон надора. ин инсон психически вайрон аст. ва фардо мо инами кӯдакои мо ҳам аз он ҷумла инам хеле психически вайрон мешавад. ва инам хеле шанс пайдо шид, я омад кишид, ин чиз модда мешавад, ёра сёмка мекунанд, дар телевизор нишон метан, як кас хиштоманша кишт, як кас хисрша кишт, як кас келинша кишт, ира ошкор бигем ки сёмка мекунанд. шояд дар давлатҳои цивилизованӣ ҳамин чиз шавад, яъне ки ҳамин давлатҳое ки ҳаст, ин чиз шиданаш мумкин аст, ҳолат як ҳолати нохуб шудан мумкин аст, як каса тела мекунад, рафта да як ҷо мезанад, гуногун ҳодисаҳо мешавад, ки бигем ки мебаранд, не ки ӯро гирифта дар телевизор рӯз рекламао чӣ намекунад, то ки дастак ба дигар кас шавад, дастак ба фикри дигар келино шавад. но як духтара ки буд, бигем ки ҳам фақат хича меҷунбонд, суруд мехонд, шикамоша тов додаги, синоша тов додаги, куноша тов нишон додаги, ҳам фақат кунҷумонӣ мекард. имрӯз дар як видеообрашенишам дида мондум, номаш аз хотирам биромад, рости киртаи тоҷикӣ пӯшидаги ваъда дод ки яъне шояд ҷавонии ма буд, ё ки дар атрофам ҳамихел буд, ман ҳамихели бигем коро мекардам, беақлӣ мекардам, мана бибахшед, ман ҳамаи навороро аз канала мегирам аз ин ба баъд ва ба киртаи тоҷикӣ, яъне ба ибои тоҷикӣ ва ба симои тоҷикӣ бигем ки саҳна мебаром, яъне ин чизҳо аз байн рафт, гуфта бигем ки рафоат. ман дар комменташ навиштам, гуфтам ки аз дерда, аз ҳеҷ вақта яъне дертар хуб аст, дер ҳам боша ира асознават кардӣ, офарин гуфтам, маладес. санъаткор тарбиядиҳандаи ҷавон ҳаст. ҷавонҳо ӯро мебинанд, мешнаванд, бештар дар телевизор, дар чашми ҷавонҳо бештар санъаткоро аст. гуфтам маладес, хандо табза. бовар ки ба киртаи тоҷикӣ дидам, ошиқи чидам. гуфтам ана ин хел бошӣ, ибои тоҷикӣ, ҳаёи тоҷикӣ, миллӣ ва хитта ҳеҷ вақт поймол накард. хандо табза гуфта дар комменташ навишта офарин ва аҳсан. гуфтам ки мисол фаҳмидам духтар, яъне аксар мегуфт беақл аст, баъзеош беақл аст ки тозира намефаҳма. бӯлармани баласи мега 18га бош бӯлад, бӯлмасмани сағраси 40га кирса ёш бӯлада. ина духтар ҳолиам ҷавон аст, қанча бизана аҳсан, инами падсулӯй барои инам хел одамои баақл, духтарои баҳаёу башарме ки бигем ки фаҳмидан хатогии худшона ва бигем ки қадам ба ҳаёти нав, яъне ислоҳ, ибо, ҳаёи тоҷикӣ қатӣ, либоси тоҷикӣ қатӣ бигем зиндагӣ мекунад. чаро либоси туркӣ модда шид? чаро мо дар хурдӣ дар хона падару модару ҳамин таҳнаш қатӣ бигем шояд зада баъзе ҷидошидагиҳо, ва баъд аз ӯ камтар баақл мешем, нам санъаткорoi бигем ки мебинем ки нами кунҷумондестан, личкадестан дар дискотекаҳо худошона ба дигар зарубежи дигар чизо монанд кардестан, мо ба ё дида калон мешем. санъати тарбия ҳаст. агар дар ҳолате ки ҳамуно правилне рафтор кунанд, либоси тоҷикӣ, чаро мардум мега либоси туркӣ пӯшидӣ, чаро мардум мега те либоси арабӣ пӯшидӣ, чаро мардум мега те либоси зарубежӣ пӯшидӣ, ёки аврупоӣ пӯшидӣ, амрикоӣ пӯшидӣ, дар ҳолате ки рекламаи аслии ҷомеаи санъат аст. таълим, тарбия, рекламаи аслии ҷавонои санъат аст. правилни санъат боша, дуруст санъат боша, ба либоси тоҷикии санъат боша, киртачаканҳо қатъи санъат боша, зебо либосҳои тоҷикӣ қатъи санъат боша, мегем ки ҳеҷ ягон духтари мо рафта тақлид ба бегона намекунад. албатта ки хичон мешуд. вақте ки мо санъаткоромон нишон мета пӯшида дигар чизоро, баъд аз ӯ дигар ҷавонома моро тақлид мекунад, мехоҳа ҳамтарӣ бипӯша. бигем ин чизо ака дар кинои индию дигар ҷо намерем, ки мисол гирем бибинем дар амрико ва аврупову дар тамоми дунё сёмка мекунанд кинои индӣ, бибинем либоси индӣ қатъи ҳамашон ягон тай ҳамоно ку ба либосҳои хориҷӣ бигем ки истифода намебаранд, яъне ҳамаш модар ва дигаро либоси индӣ ҳам хел тов додагӣ, ними шикамаш тофтагӣ
بالای سینه‌اش قیق تو میوره جشم پایان بالا و شکم هوا زده میسته مثلا. ببینین این تا امروز عصر 21 اونا یعنی لباس خودشونه برای جامعه، برای مردم و برای نسل های آینده که فیلم های او را میبینن و لباس های خودشونه تقلید میکنن، یعنی چی میکنن، نشان میتن. میفهمید؟ این چیز همش در دست صنعتکارای ما است. خلاص جامعه ما از همون اروین پرزیدنت یعنی که رهبر دپوتات سرکردگی کارتوشکا بازی کرده گشت، یعنی امروز خلا بازی کرده. خونچه ما بیا ولایت سوق هم خیلی خونچه ها میسازه، پرزیدنت تکلیف میکنه، بعد از ولایت ختلون کلوب و دیگر جو، بعد اشت کنی بودم در ولایت سوق رئیساش خونچه کارتوشکا پیاز تراکتور اسب با کارتوشکا میسازه و امام علی میاد در پیششون سلفی میکنه. خلاص خلا بازی این شیشه دعوت میکنه، این شیشه دعوت میکنه. تمام. از دیگه یگان چیز دیگه زیاد دیده نمیشه در اونجا. یعنی که از همونجا سرکردگی نوسالمی میاد دیگه عادی‌ترین قشر جامعه ما بگیم که نوسالم شده است. کنیش نباید کشتار میشوه، کنیش نباید قتل میشوه، کنیش همه چی میشوه. هیچ که در اینجا دیگر کو گارانتی یگان چی داده نمیتونه. در حالت سیستم در جایی که کار کنه، سیستم کار کنه، با مردم کار کنه و با سلفی کارتوشکا قطع سرگردونن روزی درست. در کجا دیدن که یک قانونایی بگیم که یک سیستم پسیخولوژی کار کرده باشه. 4 تا کار میکردگی دلیر امام علی و دیگر برادرایی که بر اومدن در تاجیکستان از کمبودی های جامعه گفتن تو که اصلاح شوه کمبودی ها و یا نخواستن اصلاح کردن کمبودی، چیکار کردن؟ گرفتن او را زندان کردن، گفتن نگیر. در حالت کمبودی گفتن نشوه، در حالت کمبودی اصلاح نشوه، کنیش نباید کشتار گفت که همون گپا قتل کردن، کشتن یا دیگه بچنی چیز میشه میمونه در بین مردم جامعه. این چیزا کدامی دفعه را کدن میگیره. فردا فرزند میکشن، اوجه کشته ایستادن، امروز دخترش کشت، فردا بچه‌ش هم میکشه، بچه‌ش اوتش هم میکشه، اوچش دیگرش هم میکشه. حتی که ببینین زن در روسیه کار کرده ایستاده است، پدر همراه دخترش خو کرده ایستاده است در تاجیکستان. نوارش هم برآمدگی است. یعنی من از طرف پیشت نمیرسم، دختری شو میکنی و بگیم قفات میرسم، گفته دختری خودش قد پدر. یعنی این چی را نشون میده؟ این چی را نشون میده؟ اینمی سیستم را نشون میده که اینمی سیستم فرسوده هست، نیست پروگرام. در پدر جای کار نیست. بگیم که پدر برای کار کنه، پدر بیکار، زن در روسیه کار کرده ایستاده است. محترم الفونس شیدگی خواه زن پول روی میکنه. بگیم که در جامعه چیکار کردنش نمیدونه، میزنه شکم، سر، روغنی، اوقات، گوشت، یگون پیستا و مغز میزنه. دیگر زنک در بر نیست. میبینه دخترش کلان است، جامعه سالم نیست، پخری نه، دختر خودش خط همی کار کرده ایستاده است. صد فایز دختر خودش خطی کرده گشته است. یگون گرم که همون گپو چی نیست. ایست نوسالم بدن جامعه را نشان میده. نوسالم بدن جامعه را نشان میده. یعنی نوسالم بدن سیستم امام علی رحمان را نشان میده. اون چیزی که امام علی رحمان ساخته آمد همون را نشان میده که امام علی رحمان بود что ساخت امام علی رحمان. فهمیده؟ یعنی نوسالم بدن جامعه را نشان میده که واقعا جامعه نوسالم است. ساخته نتونستن، سیستم را کار کردن نتونستن، عالم کار فرموندن نتونستن، ادیب کار فرموندن نتونستن، عالم اثر کردن، ادیب اثر کردن، نویسنده را اثر کردن، با عقل تاجیکستان اثر کردن. اون انسانی که میخواد جامعه را سالم کنه او را تروریست گفتن، خائن ملت گفتن، سر کردن و 4 تا همون دیوانه در اونجا موندگی. واقعا وید بگیم که دیوانه هستن، واقعا دیوانه هستن. شما نمیفهمین و تا کجا دیوانه هستن. میدونی؟
одами солими кора намекунад. Барои ора мардуми Тоҷикистон як паша бари найдам любое время мефурад мекишашон хечон баҷиқем бояд мо инамҷа зиндаги кунем кайф кунем ваҳшӣ шида рафтагӣ ҳастанд ира халқ бояд решат кунад ман не ман аз камбудӣ мегӯм тасмимгиранда халқ хич аст шумо метавонед ки тасмими ояндатона бигиред вале дидам як дӯсти ма инами дӯстем ки оз дидамаш оз бояд пешаш як бор бурам араб аст гуфт ки агар ту президент шавӣ чӣ кор мекунӣ гуфту ман ҳамаи масҷидҳоро маҳкам мекунам ҳар як шаҳрда ятаи дутаи масҷид мемонам калон калон и ҳайрон шид гуфт ту девона будай ку гуфтум мо ман чар девонаям ҳамаша гуфту маҳкам мекунам масҷидҳо намешава гуфт фақат масҷиди ҷумъа мешава гуфту масҷиди панҷвақта намешава ва гӯиш чӣ хеле мешава гуфтум гарени зур мешава дар тамоми корхона магазин торговый центр балинса идора магазин аптека любой инсон любой чие ки мекуна яъне агар бараш дар як комнатаи ибодатхонаи мусалмонӣ надошта боша ӯ ба кор қабул намешава кор намекуна гуфт шарт нест ҳама ҷамъ шава аз ким киҷо бозордам савдо мекардем медонем да вақти намоз мешавад як соат пешакӣ намоз мешава давидан дар кор рафтан дар кор кадан дар кор намоза гуфта бугем ки проблемошон ним як соат пешакӣ сар мешавад намешавад дар ҳамун дуруни бозор ҳар як бозор ҳар як рядашда яктаи дутаи ибодатхона бигем ки аз сари ряд охири рядда ҳамун як контейнера ибодатхона карда бигем ҷои тоҳраташ қатимонӣ ҳамун тоҷир ташвиш накаша фикр накуна намоз чӣ дамуҷа намоз ша бихона дора ку дуруни бозорда аввали рядда якта ибодатхона охири рядда ибодатхона о ҷаи бозорда ибодатхона чор тарафаш ибодатхонаи бозора кардагӣ мондагӣ бидро ибодатта када рафта мегӣ барои чи ҳар корхона бигем ки туалет дора барои чи гуфтам любой магазин туалет дорад торговый центр барои ки необходима ҳаст гуфтам яъне ки зарур шида мона бояд бидрои дар ҳамуҷа наход гуфтам мусалмон барои мусалмонии худаш дар магазин дар дигар чиҳо яъне ки худора гуфтам ё ки бигем ибодати худша ё дини худша ҳамун чени ҳамун туалетхона қадр накуна бояд қадр куна чӣ ба дар ҷое ки ӯро мемонӣ ва дар уҷа ти ибодатхона тана месозӣ любой корхона любой идора любой ҷамоат любой ҷода алоҳида бигем ки ҳамун ҷода комнатаи ибодатхона мешавад комнатаи намоз балинсо дар як корпусашда ҳар як этажашда яктаи мешавад ки ҳамун духтурам патсентам хабаргиранда ҳам ва ғайраам ки рафт дар ҳамуҷа бигем ки дар вақти ибодат чид бигем бидрои ибодат чӣ бикуна ибодат мекардагӣ бигем ки рафтан бигира даши кор шадида ман медонам аксар мардуми мо масҷид мекунанд мегӯянд ки ҷуда масҷид ҳаст бурем ибодат кунем наздикиёда масҷид ҳаст гуфта аз ҳамуҷо мепурсад барои ҳамон набояд мардуми мо аз ин чиз ҳатто ки пурсон кунанд баъду ҳам гашт гуфт ки ман тура ба ӯ гапи хиёл кам ту як кофири не ки ту гарени мусулмон буда гуфтам не ман мусулмони сахти бадан нестам алҳамдулилло не ки то чен тавонои мусулмон ҳастам аммо гуфтам ҳамун мардум азиза ба ис кашидан азиза ба и кашидан ҳамин намози ҷумъа боша ки мардум битона масҷид барои ҷумъа мардум бираванд бихонанд ва дигар вақт гуфтам бояд ҳар ҷода боша ҳатто ки агар қидратам бираса ки вақташ биёя ки тавоноӣ дошта бошам ҳар як остановкаро баршда бо ибодатхона мекунем ки мардуме ки автобус жда доранд агар автобус дер кина вақти намоз омада мона бигем ки та бидрои ибодат чакна бад даши автобус қати бирам яъне ҳамин хел гуфтам чӣ мекунем барои чӣ барое ки мо воқеан мусалмонем бояд дошта бошем чиз ва барои дар кор нест ки ё фалон ҷода участка биги бояд бисозиш мақбара ки бояд болоша калон ки купалаи калон ки нишон битева ки инаиҷа масҷид ҳаст иҷа хонаи худо ҳаст гуфта масҷид ибодатгоҳ ҳаст хонаи худо дар дили инсон аст
یعنی که هر یک انسان دلش ده خانه خدا هست. اگر که اونجا که خدا نظر کنه ترا انصاف و توفیق ایمان بده گفتی همون گپو شیطانی نمیکنی. اونه قرش داشته باشه سالا بستگی ای سر تا بگره عوض قرآن بکشه. اگر که خداوند دلش نداخته باشه نباید نمو رنگ ما واری گدا و گفتی همون گپای کیسه مردم کم بغل و پول چینده و استفاده برده و خودشون شرمنده کرده میگردن. یعنی خیلی از دوستای عزیز، یعنی که جامعه ناسالم است. جامعه را باید ما و شما سالم گردانیم. اینجا سیستم فرسوده شدگی است. اینجا تصمیم گیرنده شما هستین و آینده شخصا برنامه ها که بگه من چه خیلی میخوام اگر در دست من بزنه، یعنی من چیکار میکنم این وطنه، براتون بگیم که برنامه را تیار کرده استودم. روزی در همین اینترنت یا که در دیگر جا می اد کریتا می پرتومتون، یعنی من چی میخوام. یعنی بعضا فکرمو گفته استودم، یعنی در همه جای عبادت خونه، خصوصا در بالنیسا، در اداره، در مغازین، لبوی انسان مغازین میکشوه، اپتکا میکشوه، فرق نداره. یعنی که حجمش باید فلان قدر حجم باشه و برش ده فلان قدر منطقه، مثال جای دو جای نماز هم باشه، جای باشه که در اونجا یک اپتک خرید کردستگی انسان هم دارو گرفته ایستاده از وقتی بودت چید میغلطه بودت چه میکنه این طرف اگده مثال این کمنته دیگر اگده و ایسا بگیم که مولشه میگیره میره و بازارو هم همچنون. خیلی مثال یک چند تا مگازینوی بر باشن، اما موبایل هاشونده مثال گیریم یک تای بودت خونه کلونتر باشه بگیم میشه، یعنی همش در درون خچم نباشه، یعنی که او را نگاه میکنی الهیده هست یا که دیگر چی. ترگاه سنتر مغازین کلان باشه حتما با همون حجمش نگاه کرده، با قبول میکردگی میجازش نگاه کرده که چند میجاز هم میتونه قبول کرده، همون رو نگاه کرده بگیم عبادت خانه میشه. بل نیست هم از اون جمله هم خیلی و تمامی بگیم که دومولا بابا هم جای کار میوان در زکس در دیگر جا در جای لازمی ده بگیم که همه وقت او کار میکنن و پستانی اویلینگ میگیرن. طبیبای خلقی مو با طبیبای دنیوی مو در بالینسه ها افیتسل کار میکنن. اینا را بگیم که خونه به خونه در اختیار خودشون نمیمونیم، هر کی پیش خودش لیچه نکنن ممکن نیست. یعنی همکاری کنن، خلقی و دنیوی همکاری کنن. بسیار برنامه هست که در تاجیکستان دا ما انشالله اوست بگیم که چی میکنیم. و از اون جمله گفتم که مثال گیریم همین نشه را لیگل نمیکنیم. عرق نشه یگان چیزی پستی بلندی نداره. داج عرق بدتر از نشه است، در تاجیکستان لیگل نه هست. برای چی؟ برای که ایرا کافر میبرورن کافر میگم ایرا نه اروسا میبرورن، دیگرها میبرورن، این طرفا میبرورن، اینو از این پول کار میکنن میلیون این چیزو در جای ما اجازت است و نشه خوب در طرف ما میشه. هم چرسای زور افغانستان این طرف ده اون لیگال نه زپرت است. برای چی؟ برای که باید ما پول کار نکنیم از اینو. اگر همو هر دش ضررش یک است، هر دش ضرر نه که عرق спокойно اجازت است. با پیوره کو یعنی که نپیتکای چی میکردگی گفته میفروشن. خدا نگهبان کنه دوستای عزیز. من گپ زنم بسیار گپ میزنم. برای شما پرپیشکره بجیقین فکر نظرتونه بنویسین. بالانس همه گیریم ایشال آینده در جامعه، نه سیخ سوزه نه کباب. میگن که همین بالانس قطعی بگیم که یک جویه تو هستیم، تو قدرت داریم، وطن منو بود میکنیم. اگر قبول نداشته باشین اختیار دارین دوستای عزیزم. ما اصلا در کلای شما یگان نویازتم کدنی نیستم که ما باید خیر کنیم. یگان خینی نداره، قبول ندارین. سازن سیستم را ما میبینم ما دا معقول باشه زندگی میکنم، معقول نیست اوز تکه گویلک ما میگیرم گفتیم گفت میرم دیگه دولت زندگی میکنم یا که بفشه کردور نمیشم تمام میگم کار خطون دا معقول هم خیلی زندگی کدر میگیره. همون حالتی که همون سیستم های شما تو اون وقتی که با زندگی انسان ها سخت رنگ ممالی باری تاثیر نکنه، خلال نکنه. اگر که خلال کردین در زندگی انسان ها مثل همه امومالی و بدونین که من رو پروتون بازم بگیم که همه از تنایف اگر هم قرش نمیقه باشه پشیر باش من چیوک قطیم گفت که همون گفت آخرون نفس من باشه بگن که 3 روز بعد نه جانت میبروی بگه که
3 روز مونده باشه بدون که اون 3 روز دیگه باز هم رو پروی لبوی سیستمات هستم رو پروی لبوی سیستمات گپ میزنم خونتون بود باشه